أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. صل على محمد، آل محمد وعجل فرج آل محمد. بآواز بلند صلوات۔ دعا ہے وارث زمانہ تہاݙا ٹرایا قبول فرماوے۔ بانیان دا پرخلوص اہتمام 12واں شہنشاہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ مومن مومنات جو بیمار ہن، مالک صحت ݙیوے۔ مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے۔ بالخصوص بانیان دے جملہ مرحومین دے، عزیز قیصر عباس دے والد بزرگوار دے، ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے۔ بادشاہ دا ظہور ہووے۔ میݙا اللہ، انہاں دے گھر تکلیف ہے، امام حسین دی عزت دا واسطہ ای، صحت ݙے۔ جتنے بزرگ ٻیٹھن، انہاں دے سائے اپݨی اولاداں تے قائم دائم رکھ۔ بادشاہ دا ظہور ہووے، میݙی سیݨ دا گھر وسے، تہاݙیاں ساݙیاں اکھاں ݙیکھن۔ صلوات سارے پڑھو بابا۔ بارگاہ الحمدللہ ٻہوں سوہݨی، تلے قالیناں اتے پکھے، وت لنگر، وت ویلا ݙوپہراں دا، بندہ کوں نندر تاں آوݨی ہے۔ میں جو آکھاں نندر کیوں پئے ڳئے، میں اتھاں ٻاہواں میں ہی پئے ویساں۔ نعرہ حیدری۔ ہاں۔ کوئی منے تاں ہی علی علی، کوئی نہ منے بابا جی تاں ہی علی علی۔ میں آہدا رہنداں سارا زمانہ علی کوں نہ منے، میݙے مرشد کوں کجھ ہی نہیں تھیندا۔ جیندے کول علی رخ پھیر ونڄے، اوندا رہندا ککھ نہیں۔ اپݨے گھر وچ مشکوک تھی ویندا ہے، بھئی اوترا کیویں ڄما ہے جیڑھا دشمن علی ہے۔ سچے بابا، مہربانی، مہربانی۔ بسم اللہ بابا جی، بسم اللہ۔ الحمدللہ، سوہݨے آنسو آ ڳئے۔ انتے بھائی نہ ݙیکھسو، جیڑھا ݙیکھسی اوکوں مچھیپ پوسی۔ ہیں؟ جیڑھے میݙے مولا دے ذاکر آوݨے، او اتھائیں آویس۔ اللہ پاک زندگیاں دراز کرنے۔ آ ڳئے جیویں مولا خضر دی زندگی کری۔ اسٹیج سیکرٹری ہے بھائی، ناظم منبر ہے۔ بہت سوہݨا۔ بھائی قصیدہ پڑھدے ہیں، تہاکوں پتہ ہے بھائی، سال سال ہکو قصیدہ پڑھدے رہندے ہیں، جو ٻیا سارے کول نہیں پکدا۔ ہیں؟ ہاں، او پڑھدے پئے ہیں۔ ٻیا پکیا تاں اساں پڑھوں ہا۔ ساری مجبوری ہے بھائی۔ تے جیڑھا ڄݨا سارے تے اعتراض کرے تے وݙے وݙے ڄݨاں کول کئی شے نہیں پکی۔ نہیں پکدی بندے کول، سارے کول نہیں پکے۔ ٹھیک ہے بابا، قصیدہ سݨیندے ہیں گورنر دا۔ گورنر ہی مدائن دا بابا جی۔ پتلا جیہاں وجود ہسی، نحیف جیہاں۔ چٹی ݙاڑھی ہے لمبی۔ چہرے چ نور، جسم چوں خوشبو۔ چپ کر ڳئے وے۔ ݙاڑھی دے ہک ہک وال چوں نور۔ وجہ اے ہئی سارا ݙینہہ ٻاہندا ہئی محمد مصطفیٰ دی دھی دے گھر دے در تے۔ چاچا سائیں ݙاڑھی نال ݙیندا ہئی ٻوہاری۔ نوکر ہئی ٻوہے آلا۔ چپ کر ڳئے وے۔ بندے سید کٹھے تھی کے آ ڳئے جناب سلیمان کول۔ اے جیڑھے ٻوہے تے ٻیٹھا رہندا ہے، جیڑھی مہاڑی ہے، چوکاٹھ ہے، کیڑھی کاٹھی دی ہے؟ آہدے تہاکوں حیا نہیں آندا؟ میں سیداں دا نوکر ہاں، میں سیداں دے گھر جھاتیاں کوئی نہ پیندا رہندا۔ نوکر دا کم ہے نوکری ݙیوے۔ جیڑھی میری ڈیوٹی ہے۔ چاچا ملنگ، ایکوں مل ڳئی ہے گورنری۔ توجہ ہے؟ اے ٹر پئے پاسے مدائن دے۔ مدائن توں ٻاہر ٻہوں سارے لوگ آئے کھڑے ہن گورنر ݙیکھݨ۔ ݙٹھا نہ تے ہک ٻڈھڑا جیہاں بندہ ہے، جیندے جسم وچوں خوشبو آندی ہے، جیندا چہرہ نورانی ہے، مہار نپ کے ٹردا ودا ہے اٹھ دی۔ بسم اللہ۔ بشیرو، ہک تائیں جیہاں ڄݨا اتے ٻیٹھا ودا ہے۔ توجہ ہے؟ سلام یا علی مدد، علیک السلام پیر شاہ مولا علی مدد۔ ٻڈھڑا کتھوں پیا آندیں؟ چپ کر ڳئی۔ ولا آکھانے، ٻڈھڑا کتھوں پیا آندیں؟ قیصر جیویں چپ کر ڳئی۔ تریجھی دفعہ آکھانے، ٻڈھڑا؟ آہدے، آپ تھیوو۔ میں ٻڈھڑا نہ، میں حسنین دا رعایا۔ توجہ ہے؟ ایں ڳالھ دی تہاکوں سمجھ تاں آئی ہوسی۔ حسنین دے رعایے جوان ہوندن۔ بتول دا بابا آہدے، حسنین جوانانِ جنت دے سردار ہن۔ اچھا، انہاں آکھا، بھئی توں تاں ہیں گورنر، اے جیڑھا بشیرو اتے ٻیٹھا ودے، اے کون ہے؟ گورنر آہدے، میݙا نوکر ہے۔ توجہ ہے؟ انہاں آکھے، اے نواں رنگ پئے ݙیہدے ہیں۔ گورنر مہار چھکی ودے، بشیر حسین پلہاݨ اچ ہے۔ ایندی کے وجہ ہے؟ آہدے، جنہاں کوں منیندا انہاں دا عدل ایویں ہے۔ حیدری۔ پر ہوں اے مہار نپی آئے تے میں اتے آم۔ بھائی سلیمان دا نوکر ہیں۔ توجہ ہے؟ سلیمان عام بندہ نہیں، رسول آہدے ساری آل دے وچوں ہے۔ لکھ دفعہ بسم اللہ۔ قصیدہ پڑھدے ہیں ولا ایں سلیمان دا پورا تعارف چا کراؤں۔ توجہ ہے؟ ٹائم آ ڳئی اس آخری، کوئی پرچی ہے یا نیاز ہے؟ 17 جون، ڈیرہ غازی خان توں گھن کے میانوالی تک ہوسوں تاں پڑھسوں۔ ٹھیک ہے نا بھائی؟ ٻاہر ہوسوں، وت توں ناراض نہ تھیسیں۔ اے بنہ ہی جیڑھا تیکوں ݙسیندے پئے۔ ایندے وچ پڑھسوں، تیݙے مجرم تیݙے کول نہ پڑھسوں۔ توں ہیں ساݙا بھرا۔ مخلص۔ ہک بندے میکوں آکھیا، سئیں بشیرو ایویں ملنگ ہے جیویں ملنگ ودے ہوندن۔ ملنگاں دا تعارف نہیں نا بندہ کوں۔ میں آکھیا، انہاں نال نہ رلا۔ او بوہے تے منگدے نے، ہر ذاکر دے اڳوں 100 رکھدے۔ کوڑے۔ توجہ ہے؟ لالا، اتھاں اتھاں پڑھسوں۔ اچھا، میں سمجھا نیاز رکھی وی۔ ایہو امام کوٹ ہے جتھاں نیاز آندی آئی۔ جݙݨ دے اڳاڑیاں آلے آئے، اساں لوہ موئے ہیں۔ اللہ گواہ ہے، آنا نہیں آندا ہک۔ بشیرو تاں اڳے ݙیوݨا ہے۔ او تاں شودے ݙیوݨا ہی ݙیوݨا ہے۔ حیدری۔ واہ واہ۔ اچھا، نیاز ساکوں ٻاہر ہی ملدی ہے بابا۔ جیڑھا ایں نیاز دا مزہ ہے نا، اے پیور نیاز ہے۔ کوڑے۔ اللہ پاک ݙینداں کوں ڈھیر ݙیوے۔ جیڑھے حسین دے ناں تے ݙیندے وے، تساں وسدے آباد ہووو۔ رزق ہے میݙے اللہ دا، صدقہ ہے محمد و اہل بیت محمد دا۔ جیڑھا محمد دا صدقہ سمجھ کے کھاندا ہے، حلال کھاندا ہے۔ جیڑھا رسول دا صدقہ نہیں سمجھیندا، او حرام کھاندا ہے۔ تیں کیا آکھیا چاچا ملنگ؟ علی نہیں ونڈیندا، علی دے نوکر ونڈیندے۔ میݙے سر تے قرآن رکھو، علی جنت جہنم ونڈݨی ہے۔ علی کیہہ شے ونڈݨی ہے؟ جنت جہنم۔ اے پھلکا علی دے نوکر ونڈیندے۔ ایݙی ڳالھ کونی۔ توجہ ہے بابا، کتھاں ودے ہاسے؟ علی علیہ السلام فرمایا چاچا سئیں سلیمان کوں، اوں آکھے بادشاہ میں پیا وینداں لمبا سفر مدائن، تساں ہیوے مدینے، موت فوتی آ سڳدی ہے، میں دنیا کݙاں چھڑیساں؟ تے نوکر کوں یاد ہی رکھائے۔ ہائے۔ علی آہدا جݙاں قبرستان چوں گزرسیں، توں ولیسیں سلام قبرستان آلاں تے، او تیکوں جئیں ویلے جواب ݙیون تے توں سݨ گھنیں، تیݙا آخری ݙینہہ ہوسی۔ توجہ ہے؟ بس سلیمان آندا پیا ہئی قبرستان چوں، قصیدہ بابا جی وت پڑھساں۔ سلام اہل القبور۔ اڳلا ہک لفظ ہی ہوندے، کوئی تساں ڄاݨدے وے، او لازمی ہی وے۔ جی ہا، حب علی رحمت اللہ، بغض علی لعنت اللہ۔ ڈھیر سارے محباں آکھا، سلیمان ساݙا ہی سلام ہوئی۔ بس سمجھ ڳئے، سمجھ ڳئے بھئی اتھوں آلی ڈیوٹی مکدی پئی ہے، اڳاں لڳ ڳئی ہے۔ مومن مردا نہیں، مومن دا انتقال ہوندے۔ توجہ ہے؟ اس لئی بڑا سوہݨا جملہ ہک نیٹ تے کہیں ٻال لکھ چھوڑے، میں پڑھدا پیا ہمی۔ اوں آکھے پہلے زمین دا انتقال تھیندے، او بندے دے ناں تھیندی ہے۔ جݙاں بندے دا انتقال تھیندے، او وت زمین دی جھولی چ ونڄ سمدے۔ توجہ ہے؟ بابے سید علی شاہ کول آکھا نے سئیں، ڈھیر سارے بندے رل ڳئے۔ بابا سید علی شاہ چھینہ آلا، ایہو جئیں لوگ ہی گزرن۔ بھئی بابا جی زمین مل گھنو تساں، زمین گھنو۔ تے بھئی میں رٹ لا ݙتی نے، زمین گھنو، ہک ݙینہہ وفات سائیں، زندگی دا کوئی پتہ ہے، زمین گھنو۔ اوں آکھے خمیس آلے ݙینہہ ݙسیساں۔ اڳے اساں خمیس سݙیندے ہاسے، ہݨ جمعرات آہدے۔ اوندا ہی میں پتہ ہے۔ بہرحال، خمیس آلے ݙینہہ میں ݙسیساں۔ بابا جی، خمیس آلے ݙینہہ معززین آئن، ہیں سئیں تہاݙے واسطے زمین گھندے ہیں تے تساں گھنو چا۔ او آکھا، میں زمین کول پچھے بھئی میں تیکوں گھناں؟ زمین میکوں آکھے، عنقریب میں تیکوں گھنوں ہاں۔ ایہو جئیں لوگ ہی گزرے۔ سبحان اللہ جی۔ میں تیکوں گھنݨ تے جڑی ودی ہاں۔ اساں تاں ٻئے دا ٻنا ہی بھندے ہیں نا۔ اکثر ساݙا زمینداراں دا رولا ہی ٻنے دا ہوندے۔ ٻیا ککھ دا ارمان ہی لڳدے بشیرا۔ میں جو سال ٻنے تے نہ ونڄاں تے توں اڳاں ٹپ ونڄ۔ میݙیاں ٹالھیاں تیݙو۔ ارمان تاں لڳدا پئے وہائیاں آساں ہن، ہݨ ایندی ہن۔ بہرحال اللہ پناہ ݙیوے ایہو جئیں بندہ توں۔ تے علی آلا تے توقع میں نہیں کر سڳدا۔ آ کے سم پیے، نال ٻیٹھن ملنگ۔ انہاں آکھے، سلیمان، سارے ملنگ نین، ٻئے بندے ٻیٹھن، گورنر جو ہئی، ہر قسم دا بندہ آیا ٻیٹھا ہوندا۔ انہاں آکھے، گورنر صاحب، تساں تاں ویندے پئے وے۔ اوں آکھے، جی بالکل۔ تہاکوں غسل کون ݙیوے؟ آہدے، جئیں رسول کوں ݙتا ہے۔ مرشد علی مدینے مسجد نبوی چ پیشی دی نماز پیا پڑھیندا ہے۔ حیدری کون ݙیوے؟ جئیں رسول کوں ݙتا ہے۔ بابا ٻیا بندہ اڳاں ودھا ہے، اوں آکھے، میاں، اے مدائن ہے، علی مدینے ہے، مہینہ لڳدا ہے گھوڑے آلے کوں۔ توں جو مر پوویں، گھوڑے آلا ٹوروں، مہینہ لڳسی ویندے۔ جے گھوڑا راہ تے مر پیوس تاں 6 مہینے وچ ہن۔ بھائی صحرا دے سفر ہن۔ مہینے بعد علی کوں اطلاع ملے، وت علی کوں لڳسی مہینہ۔ توں تکدا ہیں ہاڑ اچ۔ اوں آکھے، بھائی، میکوں غسل حسنین دا بابا ݙیسی۔ ڄݨے اڳاں ودھے نے، انہاں آکھے، بھائی، شودے کوں بخار ہے۔ بھلدا پئے۔ توجہ ہے؟ بھئی ڳالھیں پئیاں تھیندیاں ہن۔ علی علیہ السلام سلام ولائے۔ اٹھے سلیمان، ہتھاں تے بوسہ ݙے کے آہدے، سردار نوکر دا سلام ہو۔ آہدے، سائیں میکوں ایہا امید ہئی تہاݙے تے۔ توجہ ہے بابا؟ علی جھولی ودھائی ہے چاچا سائیں۔ سلیمان دا سر زانو تے رکھس۔ ایجھے ملنگی گزرن۔ علی پیشانی چمی ہے۔ علم دی عزت دی قسم ہے، علی رنے۔ سلیمان دی جدائی کوں رنے۔ نوکر ایہو جئے ہوون تاں سردار پیار تاں کریندے۔ علی دی جھولی اچ اللہ کوں دم ݙتس۔ میرے مرشد علی جناب سلیمان کوں غسل ݙتے۔ میرے مرشد علی جناب سلیمان کوں کفن پوائے۔ کیݙا خوش نصیب ہے۔ علی جنازہ پڑھائے۔ علی قبر اچ لہائے۔ علی تعویذ قبر بند کیتے۔ بلکہ علی تلقین پڑھی، تلقین توں بعد تعویذ قبر علی بند کیتے۔ جیندا عقیدہ میں رلے او ٻول پوے، باقی ہر کہیں کوں چھٹی ہے۔ میں نہیں آہدا، میݙے استاد ہوݨی آہدے ہن، تعویذ قبر بند کر کے سلیمان دی قبر اچ علی کرسی لائی ہے۔ جیڑھے چٹی ݙاڑھی والے ٻیٹھے ہو، جنہاں بزرگ سݨے ہوئے، علی صرف کرسی نہیں لائی، علی مدینے دیگر دی نماز ہی پڑھائی ہے۔ ہݨ اے کہیں دی سمجھ وچ آ سڳدا ہے بابا؟ جی نہیں آندا نا۔ استاد ہوݨاں کوں چاچا سائیں اللہ بخشے، او آہدن ایہو جیہاں پیر کہیں کول ہے، ہے تاں پڑ اچ گھن آؤ۔ تے او فرمیندن، جے تئیں نہیں لبھدا تے اسے علی تے گزارا کرو۔ میں ݙیہداں بھائی، تساں ݙیکھو، میں ݙیہداں۔ توجہ ہے بابا؟ بھائی تساں ہی ݙیکھو، میں ہی ݙیکھ گھناں۔ بھائی ایمان دا ذاکر، اے ݙیکھݨا ثواب ہے۔ مومن دا چہرہ ݙیکھݨا ثواب ہے۔ تے حسین دے ذاکر کوں ݙیکھݨا۔ آ جیویں اللہ بھاویں زندگی دراز ہو۔ مولا خضر دی زندگی کری بھائی۔ ٹھیک ہو؟ گھراں خیر ہے؟ ہݨ میں پڑھاں۔ اچھا، مجمع تاں ہݨ الحمدللہ سارا آ ڳئی ہے۔ تے میں نہیں، ساݙا پیارا عزیز ہے، مالک عرشاں دے رنگ لاوے، اس توں زیادہ مالک بد نظراں توں محفوظ رکھے۔ بہرحال میں قصیدے دے نیڑے آواں بابا، آواں کہ نہ؟ آکھو تاں میں وسیم عباس کوں ممبر تے ݙیواں۔ بھائی ساݙے ہی مہمان ہے، تہاݙے ہی کݙاں کݙاں آندن زندگی ہونے۔ اساں تاں ہر ویلے تہاݙے ڳاٹے نال فٹ ہے۔ کوڑے فجر پچھاں۔ اچھا، پوری تاں پڑھدے ہیں بابا، پوری تاں میں پڑھی کھڑاں۔ میں تاں دعائیں منگدا کھڑا ہامی جو غازی کہیں کوں گھننا۔ الحمدللہ آ ڳیا۔ ہاں، بے شک۔ اچھا، شکر ہے، شکر۔ اللہ تہاکوں ٻہوں رزق ݙے۔ اچھا، مولا زندگیاں کرے۔ گورنر آ ڳیا۔ کتھاں ودا ہئی؟ اٹھ دی مہار نپی ودا ہئی۔ سلام علیک سلام یا علی مدد، مولا علی مدد۔ کتھوں آندا پئیں؟ مدینے چوں۔ ساݙا ہی گورنر آوݨا ہئی۔ جناب سلیمان آہدن، کئیں بھیڄݨا ہئی؟ آہدن، مولا علی۔ آہدے، او میں آں۔ جی مولا خان۔ او میں آں۔ الطاف بھرا ڄݨے ہک ٻئے دو ݙیکھݨ لڳ ڳئے۔ اے نہیں او۔ بھائی گورنر تاں ستھرا ہے، تے الحمدللہ چنڳا ہے، نورانی چہرے آلا ہے۔ ہے ذرا کمزور۔ اللہ کوں بلا جے۔ کیڑھے ہاؤس اچ رہسیں؟ آہدا مسیت اچ۔ سردار صاحب حجرہ ݙتا نے۔ آؤ بسم اللہ کرو۔ مغرب دی اذان ملی، مغربین پڑھائی اس لوگاں کوں۔ کہیں گورنر جݙاں 12واں آسی، گورنر نمازاں پڑھیسے۔ تہاݙے ٻچڑے جیون۔ پر نماز توں بعد گورنر مصلے تے ٻہہ ڳئے۔ لوگ مختیار شاہ جی کٹھے تھی ڳئے۔ انہاں آکھیا، سئیں چور ساکوں کھا ڳئے۔ نہ لیلا چھوڑی ویندن، نہ بھیݙ۔ ہک ڄݨا اٹھی کھڑے، اوں آکھے، 20 گنڈھڑیاں بھوں دیاں چا گھدیاں نے۔ موسم ایہو ہئی نا بابا۔ ٻیا ڄݨا اٹھے، اوں آکھے، سئیں میݙا پیٹر۔ ٻیا اٹھے، اوں آکھے، سئیں پیٹر تاں چویندا نئیں، میݙا فلیکس وال کھول ڳئے۔ ٻئے آکھے، سئیں پٹا چا ڳئے۔ انوں ہک ڄݨا اٹھے، اوں آکھے، سئیں میݙیاں پلیٹاں چا ڳئے۔ ٻچڑا، اے پکھا بند کر ݙے ولا۔ توجہ ہے بابا؟ گورنر آہدے، اڄ توں بعد جیندا نقصان تھیا میں ݙیساں۔ حیران تھی ڳئے۔ لیکن تساں گھراں دے، حویلیاں دے بوہے کھول ݙیو، گھر مکاناں دے بوہے کھلے کر ݙیو، نہ کنڈا نہ جندرا، نقصان میں ݙیساں۔ تساں چپ کر ڳئے وے، ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدن، بھاویں تاں اڄ رڑی کروے۔ ہک ہی رات اچ بھاویں تاں ہے رلا ہویا۔ بھئی ہݨ کریندا کے ہے ݙیکھاں، چوکیدار ودھیندے، پولیس کوں آہدے، فوج کوں آہدے۔ گورنر بابا نہ پولیس کوں آکھے، نہ چوکیداراں کوں۔ نوکر کوں آہدے، ڳلی چ ونڄ، کتا ودا ہوسی آ، اوکوں مسجد دے بوہے تئیں سݙ آ۔ نوکر سنیہا ݙتا، جتنے تئیں کتے دی حد آئی، او آ ڳیا۔ گورنر کتے کوں آکھا، ونڄ اپݨی قوم کوں ݙس، اڄ توں بعد کوئی چور چوری کر کے بخیریت گھر لڳا ڳیا، سویرے چوک اچ میں سزا ݙیساں۔ توجہ ہے بابا؟ میں آہدا رہنداں، جنہاں 14 کوں اتھوں منڈے، انہاں دی وت ہر کہیں منی ہے۔ کتا ڳیا اوں قوم کوں ݙسا۔ چوراں کوں پتہ لڳ ڳیا بھئی خیر ہے۔ نہ فورس کوں، نہ پولیس کوں، نہ چوکیدار۔ کتاں کوں آکھیس، انہاں نال اڳے ساݙی یاری ہے۔ چپ کر ڳئے وے۔ اے چاچے ہوݨاں ٻیٹھن، پروں ستھاں مکیندے رہندن۔ بھئی مرے تیݙی جو منجھ کھولی نے تے ایݙا پٹاکا کتا وی، اوں آکھے رات تاں بھونکا ہی نہیں۔ بھائی بھونکے کیوں؟ توں رکھا ٹکر سٹیندیں، اوں 15 ݙینہہ جلیبیاں کھوائیاں۔ چاچا سئیں، انہاں آکھا بھائی اے تاں اڳے ساݙے یار ہن، اے تاں ساکوں اڳے کئی ڳالھ نہیں آہدے۔ بس چور ٹر پئن، جتھوں جے شے چیندن کتے چپ کر کے ݙیہدن۔ بھئی اے حویلی ٻاہر چا پاوے، رنگے ہتھیں نپیسوں۔ جیں ویلے ڳلی چ ویندن کتا ہک اڳاں تھیندا ہے، ٻیا پچھوں، ہک ہک چور تے کئی کئی کتے۔ کہیں کوں لمی ڳلی چ گھیلی ودن، کہیں کوں ابھی چ، کہیں کوں خادم خان سریں ہیٹھ، کہیں کوں ابھے ککر ہیٹھ۔ بس نماز the time تھی ڳیا، دھمی آلی دا۔ اذان ملی، لوگ آئے نماز واسطے، ہک ڄݨے کوں تے ہک ڄݨے ہکل ماری۔ اوں آکھے، میاں، میں تاں ہمی سچا بندہ، تیݙا لیلا چایا ہئی میں۔ میں کتاں کول چھڑوا تیکوں ݙو ݙینداں۔ اوں آکھے، بھائی، اے فیصلہ گورنر کریسی۔ توجہ ہے؟ صبح دی نماز لالا جی پڑھی نے، جناب گورنر دے پچھوں دست بستہ گزارش کریندن، اساں تاں تیکوں سمجھا ہئی عام جیہاں ٻڈھڑا، توں تاں کوئی چنڳا بھلا ہیں۔ ساکوں اپݨا تعارف کرویندیں، توں ہیں کون؟ جیڑھا تعارف کروائس، میں قصیدہ پڑھ ݙیواں الطاف بھرا۔ اچی صلوات پڑھائے، تھوڑا آواز کھولیں بھائی، آؤ بھائی۔ اللہ بھائیں وسدے آباد ہو، اچی صلوات، اچی۔ اے میں حسن حسین دا نوکر ہاں، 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 میں حسن حسین دا نوکر ہاں۔ اتھاں بݨ کے گورنر آیا تے میکوں سلمان آہدن، تے میکوں سلمان آہدن، میں نوکر کوں پاک محمد نے، ہو میں نوکر کوں پاک محمد نے، میں نوکر کوں پاک محمد نے۔ چا اہل البیت بݨایا تے میکوں سلمان آہدن، آہدن، تے میکوں سلمان آہدن۔ حیدری۔ آہدن گورنر صاحب، مکمل تعارف۔ کتھوں آئے وے، نظام کیہو جیہاں چلا ݙتا وے؟ گورنر انہاں دے پاسے ویکھیا تے وچ جنت دے اصل سکونت ہے۔ میݙی اتھے نگران حکومت ہے۔ وچ جنت دے اصل سکونت ہے۔ میݙی نگران حکومت ہے۔ ونڄو امن کرو نہ فکر کرو، ونڄو امن کرو نہ فکر کرو، ونڄو امن کرو نہ فکر کرو۔ میں اپݨا نظام چلایا تے میکوں سلمان آہدن، تے میکوں سلمان آہدن۔ نعرہ سݨا نہ جاوے۔ سیداں، او ݙوجھا ݙینہہ تھی ڳیا، ݙوجھا۔ توجہ میݙو۔ چاچا سائیں، مسجد اچ ہک ٻڈھڑی آ وڑی، ٻڈھڑی۔ ٻڈھڑی آ وڑی، ٻڈھڑی، ٻڈھڑی، ٻڈھڑی۔ چاچا کڑی آلا، توں چوی چوی لڳدے ذاکراں دے اڳوں، میݙے نال کݙاں نہ ٻولا، اللہ ڄاݨے کے وجہ ہے۔ توجہ ہے بابا؟ ٻڈھڑی آ وڑی، ٻڈھڑی۔ جھکی ہوئی کمر، سڄے ہتھ سوٹی۔ سردار صاحب، عینکاں لڳیاں ہوئیاں، سڄا شیشہ ترٹا ہویا، پچھوں دھاڳا۔ وے اللہ دا خیر گورنر۔ جی اماں۔ فلاݨے گھر دی کنیز، پیسے ݙتے نے، گوشت گھن آ۔ قصائی کول ڳئی آں، ہݙیاں پا ݙتیاں نیس۔ گھر آلے گھر نہیں آوݨ ݙیندے۔ او گوشت نہیں وٹا ݙیندا۔ میں کن ونڄݨا ہے۔ گورنر آہدے، اماں اوندے کول لڳی ونڄ، اوکوں میݙا سنیہا ݙے۔ اوکوں آکھ حکومت بدل ڳئی، گورنر تبدیل ہے، بندے دا ٻچہ بݨ، گوشت چھیک ݙے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ بہرحال، سڳواں سنیہا کون ݙیندے؟ وݙے لوک تاں آکھ چھوڑیندن بابا۔ او شودی آئی، وے ٻچڑا، تیݙیاں ماواں دی سینگیاں۔ گورنر آہدا پئی گوشت وٹا ݙے، اوں چھرا چائے بشیرو۔ ڈھڈ اچ مرے سائیں، ٻڈھی نیڑے نہ آوے۔ گاہکی the time ہے، گاہک خراب نہ کر، چلی ونڄ۔ بھت ول آئی ملنگ۔